قال ابو بکر، حضرت علی ءَ گو کہ پیغمبر ءَ چہ رند درستاں چہ شرتریں مردم ابو بکر بیتا۔ قلت ثم من؟ پدا من گو کہ رندا گڑا کئے دومی نمبر ءَ؟ قال عمر۔ تو حضرت علی ءَ جواب دا، منی پتا جواب دا کہ دومی نمبر حضرت عمر ہے۔ گوشی نی منارا ترس بی کہ منی پت شاید سیمی نمبر ءَ حضرت عثمان ءِ نام ءَ بگری۔ لہذا من اے جست نہ کو کہ گڑا حضرت عمر ءَ چہ رند کئیں، من اے جست نہ کو، بلکہ من اے گو کہ ثم انت، واجہ گڑا سیمی نمبر ءَ تو ئے نا ابا جان؟ یعنی ابو بکر، پدا عمر، گڑا سیمی نمبر تئیگی نا؟ قال وما انا الا رجل من المسلمین، من یک ادنی مسلمانے آں۔ سبحان اللہ۔ شان ءَ بچار شانیگا۔ بہرحال عزیزان محترم، حضرت ابو بکر ءِ شان سک بلند ہے، آئی ءِ درجہ سک بلند ہے۔ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق ءَ را گو، انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض۔ اے ابو بکر، دنیا ءِ توکا تو منی رفیق بیتگے غار ءِ توکا، منی رفیق غار بھی تو بیتگے دنیا ءِ توکا، اور قیامت ءَ حوض کوثر ءِ سرا بھی منی رفیق تو بے۔ عزیزان محترم، اندازہ بکنے ما و شما کہ چی گوشتے؟ اے مزنیں درجہ، مزنیں عزتے کہ جناب رسول اللہ ابو بکر صدیق ءَ را دے۔ یک برے یک جہادی واسطہ حضور ءَ فرمان کو کہ بیارے منارا کموکی مجاہدانی واسطہ چندہ لوٹی۔ کسی ءَ اسپے استیں، اسپے بداں، زہمے استیں، زہمے بداں، نائی استیں، نا بیاری، گندم استیں، گندم بیاری، جو استیں، جو بیاری، کہ مزنیں لشکری جنگی ہمارا دیما دیتا۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما وتی دلا گو کہ مرچی ما حضرت ابو بکر ءَ را پشتا یل دے۔ مرچی ما ہمینچو کاراں پیغمبر ءِ دیما ایر کناں کہ حضرت ابو بکر کہ ہمیشہ منا چہ دیما گوستا، مرچی ما دیمے گوزگا نیلانی، مرچی ما درستاں چہ گیشتر کاراں چہ ابو بکر ءَ چہ دیما گوزاں۔ اے شریں چیزے، چو بہ بی، نیکیں کار ءِ توکا فاستبقوا الخیرات۔ اللہ فرمائنی، نیکیں کارانی توکا یک دگری ءَ چہ دیما ودگ ءِ کوشش بکنے۔ شریں کار ءَ بایدیں مردم دیما بکنزی۔ اور بدیں کار ءَ مردم گون مبی۔ اور صحابہ درستانا انتظار بیتا، ہر کسا لاتیا جو آرت، لاتیا گندم آرت، لاتیا نا آرت، لاتیا اسپ آرت، لاتیا پیسہ آرت، ہر کسا وتی طاقت مطابق پیش کو۔ نی درو نشتگا انتظار توکایا، پرچہ ہمیشہ مقابلہ حضرت عمر و ابو بکر بیتا، ابو بکر ہمیشہ میدان غالب بیتا۔ ایشاں گو چارے کہ امبر ءَ باریں چون بیت۔ امبر ءَ چاریں باریں امبر ءَ کئے غالب بیتی، کئے کٹیتی۔ چنانچہ دا حضرت عمر پیدا کی۔ حضور ءَ ہم انتظار کو کہ چاراں باریں مرچی چونے کہ ہاں عمر پیدا گئے، گوشی جی یا رسول اللہ پیدا گا۔ کی گونے ترارا خدا و خدائے رسول واسطہ؟ گوشی واجہ، من وتی لوگ ءِ تمامی مال ءِ حساب جت، سیت چندم بندی، من درو کتاں واجہ نیم، سبحان اللہ، نیم کتاں، نیمی چکانا داتوں کہ شمے خرچاں ہچا مگوشے، نیمی واجہ گونی من خدا و خدائے رسول واسطہ۔ مردماں گو اللہ اکبر، حضرت عمر میدان جت۔ کئے نیم مال کئے دنت؟ نیم مال دئیگ معمولی ہبرے نہ۔ مرچی ما شما زکات چلمی حصہ دئیگا بھی کنت پوش کنے۔ چلمی حصہ کس نہ دا، نیم کئے دا؟ نی مردم صحابہ آں گو کہ وتی دل توکا کہ مرچی ابو بکر پشتا پش کپت۔ حضرت عمر مرچی میدان جتا۔ ساعتے رند ابو بکر صدیق پیداک رضی اللہ تعالی عنہ۔ حضور ءَ جست کو، بیا صدیق، چی گونے ترا خدا و رسول واسطہ؟ بزگ بزگ ءَ گوشتی کہ واجہ، من شو وتی حساب جت، من چاراں منی مال چنچکاں، من درست زرتا پیدا۔ مردم حیران بیت، درست؟ گوشتی درست واجہ۔ گڑا چکانی واسطہ؟ چک بھی آخر لاپے لوٹاں، گوشی گڑا منی چک نا، ہما دل کہ منی لاپے، ہما دل ہمایانی لاپے، منی چک نا۔ پروانہ ءَ چی لوٹی؟ پروانہ، پروانہ ءَ لوٹی شمع۔ بلبل ءَ چی لوٹی؟ بلبل ءَ لوٹی گل۔ فرمائنی کہ من لوگا چکانی واسطہ ہما دولت یلو داتا کہ ہچبر نہ کٹی۔ آ چی ہے؟ اللہ و رسول محبت۔ پروانے کو چراغ تو بلبل کو پھول بس۔ پروانے کو چراغ تو بلبل کو پھول بس، اور صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ تو منی گے درست منا رستا، منا جہان رستا۔ تو عزیز محترم، اشی ابو بکر صدیق، اشیا فقط زبانی دعویٰ نہ کتا محبت ءِ، بلکہ آئی زندگی عشق رسول توکا گوستا۔ حضور فرمائنی کہ قیامت ءَ کہ وقتی مردم چہ قبرا چی چست بیاں، اولی شخص کہ قبرا چی پاد کئیت من بیاں، دومی ابو بکر بی۔ سبحان اللہ۔ دومی ابو بکر بی۔ حضرت عمر ءَ را جستش کو، اے عمر رضی اللہ تعالی عنہ، یا امیر المومنین، چطور تئی خیالا ابو بکر ترا چی گیشیں، تو گیشیں، تئی عمل زیادہ ہیں ثواب توکا کہ حضرت ابو بکر؟ حضرت ابو بکر نام کہ اشکتے گریوگا۔ گوشی، منی دلا جست کنے، خداوند ذوالجلال منی تمامی زندگی عملانا بزیری یک جاگہ بکن، تمامی زندگی ہر نیکی کاری من کتگا۔ لیکن منی تمامی زندگانی شپ روچانی عمل حضرت ابو بکر یک روچ یک شپی عملانی قد نہ با۔ یک روچی اور یک شپی عملانی قد نہ بنتے۔ شپ کجام؟ شپ ہمائیں کہ وقتی ہجرت ءَ در اتکاں دوئیں واجہ، مکہ ءَ چہ در اتکاں، غار دپ ءَ اوشتاتاں۔ غار دپ ءَ اوشتاتاں۔ دلمانگاں کہ غار ءَ برواں، ابو بکر ءَ گو، نا واجہ، اے کوہنیں غارے۔ اے مرشی توکا تنگ، جالی اور چشیں خالیکیں غارانی توکا ہزار للک مانے۔ تو واجہ بوشت، یبرے تئی غلام رو توکا۔ اگر یک مصیبتی توکا ہستے، بسرا بلے من قربان بباں۔ اگر توکا چیزے ہستے، بلے من قربان بباں۔ تو پیسرا مرو واجہ۔ فرمائنیتے کہ یکی تو ہمیں شپے اے عمل کہ آئی ہستیں، آئی ءَ را منی عمر ءِ تمامی زندگی عملانی برابر بیت نہ کن۔ دومی روچ، دومی روچ ءِ عمل، تو روچ ءِ عمل چی؟ روچ ءِ عمل ہمائیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ ہما روچا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور گوما در کیت مدینہ منورہ ءِ نیمگا روگا بی، دیما چہ دشمنے پیدا بی۔ ابوبکر پجار، گوشتی کہ اے کئے تئی ہمراہ؟ حضور نزانت۔ اے ہما واجی کہ مردم دروت حضور شوہازا در اتکگاں، کجا روگے؟ ابوبکر ءَ را جستی کو کہ اے کئے تئی ہمراہ ایں؟ نی حیرانی ابوبکر، اگر بگوشاں کہ اے منی نبی محمد ایں، تو دشمن سہی بینت، ما مدینہ نہ رسیں، پیسرا گرفتار بیاں۔ اگر دگہ گپے بجناں، دروگ بند بیاں، خدا منا گرفت کن۔ نی چی بکناں؟ اناگہا یک خیالے اتکی، گوشتی، اے منی رہبر ایں، اے منی بلد ایں، اے منی ہادی ایں، اے من وتی گوما زرتا کہ منی بلد ایں، من راہ سوج بداں۔ کہ مردم جاگہے کہ رو نزان، گڑا بلدے زیریتے کہ آ راہ پیش داری۔ تو مقصد آیا اے سمجھت کہ زان ابوبکر کشکار پیداروکیں، لیکن ابوبکر مقصد ہمیشہ کہ منارا جنت کشکا پیداری، من خدا کشکا پیداری۔ دروگ ہم نہ بی۔ سبحان۔ تو عزیزان محترم، تو یکی تو ہما شپ، آ شپ واقعہ بھی عجیبیں واقعہ کہ غار واقعہ۔ شما ضرور حیران بیتا کہ ابوبکر توکا شو گڑا چیزی بی نہ۔ اصل ہبر ہمیش کہ حضرت عیسیٰ علیہ السلام زمانہ یک مارے ہست۔